اے دیکھو جی، 10 روپیہ بھی نہیں چھوڑنا۔ بس کرو نا، واپس کری لو نا۔ ہیلو، ہیلو۔ اس نا ماس سموسا نہیں لبنا، 10 کولوں مانے پیسے۔ تو ہن سموسا کھانے سے کوئی جلنا پھر؟ فریش بیک، فریش۔ فریش بیک میں۔ تاکہ شاپنگ شاپنگ بھی ہوتی ہے؟ ہاں، فریش بیک شاپنگ ہوتی ہے۔ سموسے کی شاپنگ ہوتی ہے؟ نہ، نہ، اور شاپنگ ہے۔ وہ پھر ناظرین کی جناب عالی سرپرائز ہے۔ ہاں، شادی تو نہیں آئی گی؟ نہ، شادی کونی ہے۔ تو منہ تکی دینے، ماں منہ پر نہیں دینے۔ استاد جی غبارے، ہیپی برتھ ڈے والے۔ ہاں، ہاں۔ ہیپی برتھ ڈے، غبارے آئی گئے۔ آ گئے جی، غبارے آ گئے جی، آ گئے۔ پھوک چاڑو نا لا۔ پھوک چاڑا، بھائی، چلنے ہی کوئی۔ سونے اندر اتنی ہوا ڈکی ہے، کڈو نا باہر۔ اے ہیپی برتھ ڈے آ، 34 سالاں نا ہوئی گیا۔ 50 سالاں نا ویسے لگنا، بنا 34۔ واہ جی واہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت والی پھر حاضر ہیں جی ایک نئی ویڈیو گھنی تے۔ اج اساں نکلی آئے ہیں موٹر سائیکل گھنی تے باہر۔ کال آئی ہے کہ پہنچو جی ڈڈیال۔ ہن ڈڈیال پتہ نہیں کیاں پہنچو، ماڑے خیال اج کوئی کرائی رہے شاپنگ۔ ہاں، اس نے کوئی شاپنگ کرنی ہے، ہن شاپنگ پتہ نہیں کیسی کری رہے۔ تے پتہ نہیں کیا خریدی تے مکی دئی رہے، یا ماڑے کول خریدواسن ہے، یا ماڑے کول کوئی گھنسن ہے۔ ہن جلساں ڈڈیال تے شہرے وچ جاساں، اتھاں ہن تکنے آں اج شاپنگ او کیا کرنے عثمان بھائی ساڑے۔ انہاں سدیا، انہاں نی کال پر اساں جائی رہے آں ڈڈیال۔ پہلے تے جاساں اساں رٹے چنگی پر، اتھاں چنگی شنگی دیساں آں، تے پھر اگے ہن تک کدھر کھڑنے، ہن شہرے ہی کھڑنے شاپنگ واسطے یا ہور کدھر کھڑنے، زمان چوک ہی کھڑنے۔ ظاہر ہے شاپنگ انہاں کرنی ہے تے ڈڈیال شہر جی کھسن، اساں کی اوہے کول پینا۔ تے باقی انہاں جلنے آں لیٹ کیتیاں بغیر، اے نا شاپنگ اتھے ہی رہ، راتی دکاناں بند ہوئی جان تے راتی ساڑے واسطے دکان کون کھولسی؟ تے ہن پہنچنے آں ڈڈیال دستی دستی اور چنگی شنگی رٹے آلیاں کی دینے آں۔ تے چنگی دینے سے بعد پھر اگے جاساں شہر نی طرف۔ موٹر سائیکل ہے پچھے کھلتا ہے تے موٹر سائیکل ہی کک مارنے آں تے پہنچنے آں رٹے۔ اے چنگی پر پہنچی آیا، جیسا کہ تساں پتہ ہے اتھا رٹے چنگی بھی آیا۔ استاد جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے پاپے نا؟ کیا نام ہے پاپے نا؟ پاپے نا کا؟ پاپے نا ناں کیا ہے ماڑے نا؟ چنگی تساں کنے ہو اتھے؟ اساں چنگی کنے۔ سب کنے ہو؟ اے رٹا چنگی ہے۔ ٹول ٹیکس لایا ہوا۔ ٹول ٹیکس کتھے آ؟ او جڑے خاص خیری والے بندے۔ ہاں ہاں، انہاں واسطے آ۔ انہاں واسطے۔ میں سنتا سی موٹر سائیکل فری ہے۔ نہ، نہ، کڈو، کڈو۔ موٹر سائیکل فری ہے نا جی؟ کوئی فری نہیں۔ فری سی کون جی، ایسا لے آنا۔ کل سو دیو نا۔ کڈو، کڈو۔ نہ، نہ، اتھوں ہن گزری رہے ہو، چنگی سو دیو، چلو۔ انہاں کو نو پہلے چنگی۔ 10 روپیے کڈو چنگی دے۔ اے گو جی، ہتھ پیر کڈنے۔ کڈے، کڈے، کڈے۔ بٹوے بڑی امپورٹنٹ چیزاں پیاں ہوئیاں۔ اچھا جی، کوئی نمبر نہ ہویا پرسنل۔ ادھر سامنے کرو نا۔ آ لو جی۔ چلو جی۔ بندہ نہ گھنے، مڑیا بٹوا مڑی باڑے گیا۔ اچھا جی، اے آپو کڈی نے، بندہ نہ دے نا پیسے چنگی ہے۔ آپو کڈی نے، ٹول باکس۔ 10 روپے سن کٹو۔ اے مڑی واپس کرسو یا گوجے چ؟ اے اگلی گل ہے، 10 روپے کٹو۔ گوجے بہنا پھر۔ 10 روپے ٹورو نا، 10 کیسے؟ میں پیدل جانا پیا، ماحول کیسا ٹیکس؟ موٹر سائیکل مسا تھا، کلاس ثبوت ماڑے کولا۔ او موٹر سائیکل نکلی گیا اگے۔ موٹر سائیکل اگے نکلی گیا۔ ثبوت ماڑے کولا۔ سائی پیدل ہونے ٹرنے بڑی ٹیکس ہے۔ نہ، نہ، پیدل پکڑے۔ میں پیدل ہونا۔ موٹر سائیکل او کھلتا وا، اوہ۔ او موٹر سائیکل اوپر کرایا نے، بس۔ کیا ہن اتھا ثبوت ہے؟ ہاں، بس یار، ماڑے کو ثبوت ہے نا۔ کیا کسا موٹر سائیکل ہے؟ میں دساں نا۔ دسو، دسو جی، کیا کسا موٹر نہ، نہ، میں لائیو دسی نا سر۔ کیا کسا موٹر سائیکل ہے؟ نہ، نہ، بالکل ہے، مس ہے۔ اگر چنگی نہ ہویا تاں پھر؟ چنگی ہے نا جی۔ نہ، اصل چنگی نہ ہویا، پیسے نہ ہوئے تاں پھر؟ موٹر سائیکل تو ضبط کری کنے۔ یہ کیا ہے؟ یہ تو پچھو فوٹو ہے، فوٹو نکلتا۔ ہاں، بس، بس، یہ پچھو فوٹو نکلتا۔ اللہ کتنے ہیں؟ 10 روپے، 10۔ 10 صرف۔ یہ میں ہی دتے نا۔ یہ سارے دتے ہوئے، میں ماسا دوئے بھائی ہوراں کول کیتے۔ یہ رٹے والے 10 روپیے بھی نہیں معاف کرنے۔ آنے کسا طریقے نال اچھا نہیں ہویا کچھ۔ ٹورو، ٹورو۔ ادھروں نہ کڈو، ادھروں کڈو۔ اللہ خیر ہی کرے۔ بٹوا کھولنا ہوگا اسی۔ اے ہے، ہے۔ پورے، پورے، پورے 10۔ 10 روپیے ہے کون تا ہے؟ اے دیکھو نا۔ اے دیکھو جی، 10 روپیے بھی نہیں چھوڑنے۔ بس کرو نا، ہن واپس کری لو نا۔ ہیلو، ہیلو۔ اے اس نا ماس سموسا بھی نہیں لبنا، 10 کولوں مانے پیسے۔ بے کھاسا ہے سموسا، ادھا ادھا۔ اے سموسا 20 روپے ہوئی گئے، 10 روپے ہور کولوں پاپا۔ ہور کی لبنے ہن؟ سموسا۔ ہور صحیح لبنے ہن۔ اے، ہور تساں بڑا لوگ مارسن، آزاد سنگی آ۔ ہور تساں بڑا مارسن تپے۔ تو ہن سموسا کھان سکو تے جلنا پھر۔ فریش بیک، فریش۔ فریش بیک میں۔ تو کوئی شاپنگ شاپنگ بھی ہوتی ہے؟ ہاں، فریش بیک شاپنگ کرتی۔ سموسے شاپنگ ہوسی؟ نہ، نہ، ہور شاپنگ ہے۔ او پھر ناظرین کی جناب عالی سرپرائز ہے۔ ہاں، شادی تو نہیں آئی گی؟ نہ، شادی کونی ہے، او 7 سال پہلے ہوئی سی۔ کیسے شاپنگ ہونگی؟ اے سرپرائز ہے نا، بنے رہنا۔ میں تو نہ دین گے۔ نہ، نہ۔ میں اس وجہ سے جلدی جلدی نٹھا گھروں۔ چلو جی، ہن جلے آں ڈڈیال تک، ہویا شاپنگ اج کیا کرانے مکی۔ اے نا پٹا پہاڑ تا نکلیا چوہا۔ اے تو کیا پتا سی؟ پتہ نہیں کیا نکلنا ہے۔ چلو جی، بیو موٹر سائیکل۔ تاں ہن سائیں ملے ہیں جی ڈڈیال شہر وچ۔ ساڑے بہت ہی پیارے بھرا فیضان بھائی سائیں ملے۔ تاں السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، الحمدللہ، تساں سناؤ؟ اللہ کا شکر۔ اج کدھر آئے ہو ڈڈیال؟ سرکار، اساں روز ڈڈیال ہونے آں۔ روز ہونے ہو؟ ہاں، روز ڈڈیال۔ ماڑے خیال اساں ہی بھلی گئے آج۔ تساں یا بھلی تے اٹھی آئے ہو۔ تے کوئی شاپنگ کرنے آئے سو یا ویسے ہی؟ نہ، نہ، اساں ویسے آئے ساں۔ تے ویسے ہر روز ویڈیو اچھی تے ڈڈیال اپلوڈ کری نا۔ اج ویڈیو تو کونی ہے، تے ویسے آئے۔ اج پھرنے سے آئے ہو؟ ساڑے علاقے سروس کونی ہے؟ ساڑے علاقے سروس آئی تقریباً راتی 2 بجے جے سپیڈ ہوندی ہے اپلوڈنگ۔ جاگیا کرو نا ذرا، دیہاڑی سویا کرو۔ اسے دیہاڑی تے سوچ کے ویڈیو کس طرح بناؤں؟ ہائے ہائے، رات والی ویڈیو بنایا کرو جی۔ رات والی ویڈیو کون تکسی میرا؟ ذرا منی لندن تو آیا ہو، ذرا کیمرہ فرق ہے، کیونکہ نہ، نہ، تساں رات دیہاڑ بنانے رہنے ہو، تساں ہور حساب ہے۔ نہ، یہ ساتھ کو سب وردی بھی جڑی لائی ہوئی ہے، پچھے والی لائی ہوئی ہے، پھر تو ویڈیو راتی ہی بننی ہے۔ ویڈیو دیہاڑی راتی سے بننی ہے، کوئی مسئلہ۔ باقی اور سناؤ؟ ٹھیک ٹھاک، کدھر آئی پھرنے ہو؟ کیا کری رہے ہو آج ڈڈیال وچ؟ کیا کری رہے ہو؟ اساں ہی آندا اس نے کہ شاپنگ کراساں۔ اچھا۔ شاپنگ دا کرائی کون ہے؟ اجا سہاگا ہی ہے۔ سہاگا ہے؟ سہاگا چھولے ہی لگنے مجھے۔ چھولے؟ چھولے والے پاپا ہوتا ہے۔ چھولے والے اور چھولے لبھی سکنے۔ سہاگا اتھا تک کونی آ، کیونکہ اگ شگ اتھا بالسی کوئی تا بنسی نا۔ پتہ کیا ہوسی، کھما شما لا سارا سہاگا، ہاں، سہاگا اس کولوں ملی سکنا، کھما والے کول۔ ہن دعا کرو، مطلب کہ شاپنگ کرائی ہن۔ چلو جی۔ اے نا پٹا پہاڑ تے چنگی گل ہی آ۔ اے نا پٹا پہاڑ نکلا چوہا۔ اے صاحب ہی آ جائیا۔ مویا ہوا۔ اے پہاڑا روٹی آپو ہوئی ہے نا۔ آئے بھی آیا۔ باقی اتھا ہی ساڑے نال موجود ہے جی کلیم پاپا ہور۔ کیا حال ہے جناب؟ اللہ کا شکر، اور سناؤ؟ اللہ کا کرم، ٹھیک ہے، سناؤ۔ جان چھوڑی دتی نا۔ اج کدھر آئے ہو تساں؟ ویسے بس ڈڈیال ایسے ویڈیو اپلوڈ کرنے والے۔ ہاں، ہاں۔ پتہ ہی ہے جناب، سروس نا بڑا رولا ہے سارے یوٹیوبر ہمارے۔ کیا کرنے ہو جی؟ ڈڈیال شہر ہے جی سروس۔ ڈڈیال شہر ہے یار، اتھا چھوڑو۔ سروس چنگی ہونی۔ سروس چنگی ہونی ہے، ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ اور رش کیسا ہے ڈڈیال شہر ہے؟ ڈڈیال اج کافی زیادہ رش ہے، میں ویسے ہی کپ کے مجھے بیٹھا ہوں۔ تائی کیلے کھانے ہو؟ کیلے کھانے ہو؟ ملائی کیلے، ملائی۔ ملائی کیلے، ہاں، ہاں۔ جناب، رش بھی اج کافی زیادہ ہے، نال ملائی دے کیلے بھی تے ملے۔ تے ملائی دے انگور بھی سے چاہیے، انگور ہی ملنے ہیں۔ پھر ڈر ہی لگنا پیا، کم خراب نہ ہویا، نہ پیا جو ملائی لا کیلا آ۔ اللہ پوچھی ہے نا، کھلتے کون ویسے؟ بالکل۔ تو اور سناؤ، کیا شغل میلہ آ؟ بس یہ مرض کون گیا، بس ڈڈیال ایسے ہیں، ڈڈیال یہ ماشاءاللہ تک کی روڈ پا، ماشاءاللہ تک کافی زیادہ رش ہے۔ اج رش بھی زیادہ نہیں زیادہ؟ اگر اس ٹائم جڑا ہونا سی، رش گھٹ ہونا سی یار۔ بالکل، کافی زیادہ رش ہے۔ اگر برٹش اج تو نہیں مڑی آئی واپس؟ بالکل، میں تے دکاناں ہی بیٹھا سا، تے میں ویسے یہ گل کرنا چاہتا، میں کہ اج ہمیں بھی کافی زیادہ نظر آئی دے۔ اساں یہ ویسے آئی جانا پھر۔ پورا اساں محلے واپس ہی جانا پیا گھر۔ بالکل۔ ذرا ہن سارا علاقہ نہیں رہیا، برٹش میں ملک اندا ہے۔ بالکل۔ اساں انہاں جانے سے بعد ہی ہونی کم ہوسی ہے۔ تے باقی شاپنگ وغیرہ کرنے والا ارادہ ہے؟ شاپنگ نا تے فی الحال کونی ارادہ، چلو جیڑا ارادہ ہوسی میں آپ نہ، آدھا کرائی رہے شاپنگ۔ واحد نال تے کیا دوست نال؟ اللہ خیر ہی کرے۔ آج کل ٹائم ہے۔ ڈڈیال شہر وچ بڑے بڑے بھلی جانے۔ ٹائم لوکاں نے اس بارے نہیں نا، اے جیڑا سرپرائز ہے نا، او الگ جیلے ملسی نا، عوام نوں پتہ چلسی کہ کیا مصروف سی۔ ڈڈیال شہر تاں پہنچی آئے ہاں۔ ہاں۔ تاں ہن کیا کیا؟ او جمعہ نے جو چیزاں گھنیاں سیاں۔ کیڑیاں؟ پیسے کدھر گئے، ساں نہیں پتہ۔ انہاں پیسے تاڑے وے، 20 روپیے انہاں تاڑے وے رکھے نے۔ اے 20 روپیے بھائی، جیڑا اے ہن اساں نے تے میرا علاوہ جنہیں نماز پڑھنے آں، دعا منگنے آں، اے آج اللہ پاک ہور پیسے دیسن۔ اچھا، مسجد نے 20 روپے سموسہ۔ ساڑی مسجد، مطلب ہے کہ مسجد کا جنہیں اتنی نہ کچھ نہ کچھ لبھی جاتی۔ ہاں، کوئی نہ کوئی۔ 20 روپے کا سموسہ گھنساں لبھی جاسی۔ 20 روپیے نا، 20 نا یا 5 نا، کتنے نا جی؟ 20 روپیے نا۔ چلو، اساں کوشش کرساں کہ 20 ملی جانا ہے۔ چلو، 10 روپے۔ کوئی اپنے بھی لائی اڑے نے 10 روپیے۔ اساں 10 لاکھ تو دے اڑے دو بھراواں۔ نہیں، چلو، اساں کوشش کرساں 20 والا لبھے۔ کتنا؟ 20۔ 20۔ چلو، تکنے آں ڈڈیال شہر وچ 20 روپیاں سموسہ لبھی جانا یا نہیں لبھنا۔ ہن جلنے آں ڈڈیال شہر، گھننے آں سموسہ۔ دوستو، ڈڈیال شہر وچ موجود آں، سموسے جا کون لبھے، پکنے پے ماہے دے، تیار ہونے پے 20 روپیاں والے سموسے، کوئی سپیشل سموسہ بنسی ہے۔ تے باقی اس ویلے اساں پہنچی آں جی ڈی مارٹ ڈڈیال۔ ہن تکو اتھوں کہہ گھنسن ہے۔ شاپنگ اتھوں کرنی ہے؟ ہاں، شاپنگ کا جلنے آں اندر۔ بھائی رو کیا کنسو، اس ویلے جا لمکان بیا ہونے۔ دیکھو، سرپرائز ہے جی۔ سرپرائز سہاگا ہی لگنا مکی اج۔ بھیا کچھ یار تکو کیا بنسی۔ ڈی مارٹ تے بڑیاں بڑیاں چیزاں لبنیاں، انہاں نے ریٹ وی ڈڈیال شہر والے۔ چلو تے چیک کرنے آں نا کہ کیا ہے اتھے لبنا۔ کیا لوڑی رہے ہو جی؟ اے جناب، پہلے چیک کرنے پے، اے تے ماں شیمپو شیمپو یا اساں نے تساں غلط لینا چ باڑی جاندا۔ کنا کیا؟ اچھا، ہاں، سر۔ لیڈیز والا سامان تاں نہیں کنا؟ نہ، لیڈیز نہیں، جینٹس۔ اے پار بوتلاں لگیاں وا۔ دل کرنا پیا پی کنا۔ ملو شلو بھی سر، کوک شوک۔ پلاسو۔ لائیو سر۔ ادھر چیک ہونا، ادھر تاں نہیں؟ ادھر کوئی لبسی؟ ادھر بھی ہے سارے، یہ شیمپو، کاسمیٹک ہی ہے۔ اور می بہو، پہلی باری پتا ہونا ڈی مارٹ آیا، می بہو، میں لوڑی دینا، کیا چیز آیا؟ اے سارے دسی ہونا عوام کی؟ نہ، دسو ہے۔ دسی ہونے ہیں۔ پردہ چاہیے رو۔ پردہ چاہیے ہونا، سہ پردے میں رہنے تو پردہ نہ اٹھاؤ، اٹھائی ہونے ہیں۔ اساں کی جناب چاہیے نے ہیپی برتھ ڈے نے غبارے۔ ہیپی برتھ ڈے، کسی آئی گئی برتھ ڈے؟ ماڑی۔ تساں نی برتھ ڈے؟ کلم خود۔ کیا عمر ہوئی گئی؟ 34۔ 34 سال، صرف؟ صرف 34 سال۔ صرف 34۔ اس بڑھاپے ہی یاد آئی ہے برتھ ڈے منانے نے۔ کیا کریے جی؟ سارے استاد جی، اسی کچھ بس ہے، یہ اس عمر ہی برتھ ڈے منان گیا۔ تے کیا کراں؟ کرنا پینا نا کچھ نہ۔ برتھ ڈے اس نی بننی پاپا؟ ہاں۔ برتھ ڈے اس نی بننی؟ بننی چاہیے۔ 34 سال نا ہوئی گیا، برتھ ڈے منان گیا۔ ہاں، تو ٹھیک ہے نا جی۔ کوئی بس ہیپی برتھ ڈے آخی جاؤ۔ ہیپی برتھ ڈے۔ ہاں جی، واہ۔ پر کل ہے سر۔ انہاں طرفوں ایڈوانس۔ ایڈوانس۔ ہن غبارے لوڑو جی، کتھوں لبسن۔ کسٹرڈ۔ بھکھ لگی سی ذرا، کہ نہیں جلو کوئی پارٹی شارٹی بھی ہوسی نا، یا ذرا حالی غبارے ہی پھاڑسو۔ اے نہ، کسٹرڈ وغیرہ نہیں، او جے کسٹرڈ صبح گھنساں نا۔ صبح گھنسو، ہاں۔ ٹھڈا ہو جانا ٹھڈا اس ویلے۔ لاساں واسطے۔ واہ جی واہ۔ غبارے چیک کرنے آں، آ لگے تھے۔ راج صاحب۔ ہاں۔ انہاں پر ہیپی برتھ ڈے کون لکھیا ہوا؟ یہ سادے۔ صحیح، ہیپی برتھ ڈے والے چاہیے۔ ہیپی برتھ ڈے والے چاہیے۔ چنگا نے سادے، ٹھیک ہے نا، سارے سیزن نہیں چلی جاسن۔ سارے کالے پھٹی جاسن، سارے سیزن کتھے چلسن؟ غبارے پھاڑسو بھی۔ ظاہری گل، تساں جو سنگی ہوئے تو ظاہری گل پھٹی جاسی۔ ماڑے جو سنگی شرارتی تو نہیں ہونے۔ کیا تو ہونے؟ شریف ہونے۔ ہاں، یہ تھا ہیپی برتھ ڈے شوریاں وغیرہ۔ یہ مطلب بچیاں والا نہیں؟ بچیاں والا، بچیاں والا۔ ویسے تساں انت کری ہوئی ہے کہ تساں آیا شاپنگ کراساں، تو شاپنگ تساں کڈے غبارے؟ او سر، شاپنگ ہی ہے نا، اس کیا ہے؟ اللہ پوچھسی ہے تساں کی۔ شاپنگ نہیں، باؤ۔ جے شاپنگ نہیں تے کیا ہے اور؟ وہ آئی گیا کہ پورا ڈڈیال پاٹیا پار نکتا چوہا۔ وہ ہے، پورا ڈڈیال شہر پھرولیا نکتا غبارہ۔ ہاں۔ وہ بھی بغیر برتھ ڈے لکھیا ہوا۔ لکھیا ہوا بغیر۔ ہن کیا پھر، یہ کہ سویا ہو؟ چلو، تے نہیں، ہاں جی، مال کو اتنا ہو، اصل جا میں چیز لونا پیا نا، وہ چیز اجے نہیں لبھی۔ لبھی جاسی، جے ذرا اساں ایک دکان پھرے سو، ذرا ڈڈیال شہر پڑیا۔ ڈڈیال شہر پڑیا۔ چلو جلنے آں، چیک کرنے آں۔ ڈی مارٹ سوں نکلی تے 18 سویٹ سینٹر پر پہنچی آئے آں۔ تے اتھے بعد چیز سیٹ کرنا شروع کیا۔ بہت دور آئی گیا۔ بہت دور آئی گیا۔ ڈڈیال کچھ نہیں لبھا۔ چلے آئے کچھ نہیں۔ رٹے والے چلسن یا زمان چوک؟ زمان چوک، زمان۔ زمان چوک۔ اتھے لبسن سموسے، پتہ کیتا ہے نے؟ سموسے، تاڑی کندے، تاڑی کندے۔ تاڑی کندے نے؟ تاڑی کندے۔ اے دا سموسے ہے جی۔ اے نیڑا اے وی رات آلے۔ نہ، نہ، تازے، تازے۔ انہاں نے ماشاءاللہ سموسے زبردست۔ پاپا جی، ایسو اتھے۔ استاد جی، سموسے کتنے چاہیے؟ سموسے تساں کنسو تے چاہے تساں نے۔ ظاہر ہے تساں آخنا سی سموسہ گھننا، پیسے میں دئی اوڑے ساں۔ سموسہ میں دے کے نہیں دسانا، جے دئی ہوندا ہے۔ دسن نا جی، دسن، دسن۔ دسن۔ پتہ کرو، پتہ کرو۔ پچھاں؟ پہلے پیسے دی نہیں گڈیاں، پہلے پچھی ہاں، پہلے پچھی ہاں۔ اساں ہی چاہیے نا 20 روپیہ۔ سموسہ ہے کس طرح نے؟ پہلے پچھی ہاں۔ اساں 20 روپے نے۔ 20 روپے زیادہ بھنی تے دئی اوڑو۔ پیسہ بھی کرنا۔ آنے ادھا بھنے دیساں، یہ زیادتی ہے۔ 20 روپے نا سموسہ چاہیے۔ استاد جی، 30 روپیاں نا سموسہ جیہڑا ہونا، ادھا ہونا۔ اساں 20 روپیے۔ 20 روپیے۔ ادھے تو ادھا کر دے۔ ادھے تو ادھا زیادہ۔ پیار محبت نہیں ہونا سی۔ پیار محبت کری جا۔ ذرا پیار محبت کری تے۔ اے راتی پیر خراب ہوئی جاسن، بکی جان تے چنگی یار۔ اے ہونا بکی جاسن۔ چلو اساں 20 روپے دے اوڑساں استاد۔ تو منہ تکی تے دینے، ماں منہ پر نہیں دینے۔ استاد جی، اس طرح منہ دے سو۔ نہ دے سکے۔ منہ پر نہیں دینا استاد جی۔ میں ایک بار پھر تکی گنو۔ نہیں دل کرنا۔ نہیں دل۔ ماڑے منہ پر۔ ماڑے منہ مہنگا ہوئی جاسی مطلب۔ مطلب 50 روپے نا ہوئی جاسی۔ پھر کیا کرسو؟ ذرا سموسہ گھننا، 10 کولو بانے دساں پھر۔ کوشش کیتی 20 روپے نا کر، منی جان استاد، مننے نہیں پے۔ استاد جی، سونا گمانڈی ہے، رٹا ہے نال۔ ریٹ ریٹ ہے۔ استاد جی، ریٹ ریٹ ہے۔ اے ایک اور آئے نے استاد، اور سموسہ گھننے آستے۔ کیا کرساں؟ برتھ ڈے ہے، کسے برتھ ڈے ہے؟ اوہو۔ تساں برتھ ڈے ہے؟ بلایا کون گیا؟ ماں کمانڈ ہی ہو تے انوائٹ تو کون کیتا؟ میں مسے پتہ لگا، میں بھی ہن میں اے تو ہوئی تے سکنا، تو ہن پتہ لگا میں۔ اسی اج پتہ لگا، اسی برتھ ڈے۔ اج پتہ لگا تو ہن واسطے مسے۔ مسے۔ پارٹی کیا؟ اساں سموسا چاہیے سی، سموسا دینے پہ نہیں ہوئی۔ کیک تو اور کچھ، سکا کیک تو نہیں کھان ہونا۔ پیسے میں دے دینا۔ نہ، کیک تو نہیں سکا کھانا۔ سموسے سارے پلہ ہی گئے ہونا۔ کیک ہی کھا۔ 20 روپے پھر بچی گئے۔ اور کچھ نہیں، کوئی اور کوئی کل نہ کی برتھ ڈے ہے۔ کل کوئی پیٹ انوائٹ ہو سا۔ اج کرو نا، ماں، کوئی پیٹ پوجا کرساں نا۔ ٹھیک ہے نا۔ سو انوائٹ ہو۔ سو انوائٹ ہو۔ ہاں، اج انوائٹ ہے نا جی، اج کمانڈ ہی ہے ماڑے۔ اج اساں اج سب والے انوائٹ ہے۔ کیا نا انوائٹ؟ تساں نہیں انوائٹ، میں انوائٹ ہاں۔ ہاں، سب انوائٹ ہے۔ دسن استاد جی، 10 روپیے کولو بس، یہ دیو، 10 روپیے کولو۔ رٹا چ 10 روپیے کولو نہ بنے۔ دیو جی سموسا پھر۔ اے تساں کھاسو۔ تساں کھاسو، پھر میں کھاساں۔ 20 روپے ڈھائی پے۔ تو جیڑے تاں راہ لائے سے، باؤ تاں لائے سے نے۔ کتھا لائے سے؟ کوئی چیز گھندی سی راہ چ۔ 10 اتھا دے جائے سو۔ نہ، نہ، وہ بس۔ چلو، 10 کولو بھائی۔ پورا ناپی دا ایک سموسا دیا اس۔ تولی تاں دینے۔ تولنے کونی ہو؟ تولی دے۔ سائیں تولو، وزن گھٹ ہویا تو پھر۔ ہاں۔ اے زیادتی ہے جی۔ تکو 10 روپے جناب کولوں پے۔ ہاں، لٹی گھندا نے رٹے والے۔ 20 روپے نہ دتے آ، سموسا تو کہ نہیں دیساں۔ ہن تکو 10 روپے میں کولوں دینا پیا۔ 10 دتے اساں، 20 نہیں سن دتے میں۔ 10 اسی، اس پورو وار۔ اے چنگی گلاس۔ ہاں، استاد جی، تکو جی۔ سموسا گھنو، سموسا۔ نہ، نہ، سب صحیح دیساں۔ ہاں، سب صحیح دیساں۔ واہ جی واہ، سموسا لبھی گیا۔ واہ جی واہ۔ 30 روپیہ نہیں لبھا۔ کتنے آنا؟ 30۔ 30۔ جی ماڑے دوستو، آخر کار اساں سموسا خریدی گھندا جی، لڑی لڑی تے۔ پھر دتا انہاں اپنے ریٹا پر۔ اپنے ریٹا پر۔ 30 روپے نا۔ تے اے دس، اج نی شاپنگ ہوئی ہے۔ واہ۔ پوری دیہاڑی پھری پھری۔ پوری دیہاڑ پھری پھری شاپنگ کا ایک سموسا۔ ایک سموسا۔ اے رٹا اچھا تو سموسا سی لبنا ہے جی۔ ہاں۔ او یہ جو دوئے بھرا ملی رکھا سا۔ ظاہری گل ہے، پیار محبت ہونا چاہیے نا۔ پنو پنو۔ سموسا پسند ہے نا؟ بہترین ہے، چلسی۔ چلسی ہے۔ ہاں۔ سوہنی برتھ ڈے ہے۔ اے ماڑے سموسا انہاں کی گفٹ کری اوڑا۔ ہاں نا۔ اے لو سموسا گفٹ۔ آنے نہ کھانے۔ اساں لئی ہے کوئی گفٹ کرنے واسطے۔ گفٹ کرنے۔ مسام۔ مسام ناں نا؟ پتہ نہیں، ساڑے گمانڈی اساں ناں پتہ نہیں۔ مسام، مسام علی۔ مسام۔ مسام علی۔ واہ جی واہ، اے ہن میں پنو، پنو۔ باہر جی پننا، اتھے پننا۔ نہ، نہ، اتھے پنو، اتھے گیا۔ دکھنا۔ نہ، نہ، کوئی نیچا ٹہی نہ ہوتا ہے، پہلے نہ، نہ، وہ قسم، وہ تیل ہو، تیل لگا اس میں۔ اے لو۔ اے تو بس ٹھیک ہے جناب عالی۔ اساں شرط سی کہ اساں ادھا ادھا کھانا۔ یوٹیوب، یوٹیوب۔ سموسا کھائی تے ہضم شضم ہوئی گیا۔ سارا ادھر ہی گیا سی۔ اگے میں صحیح تقسیم نہ جی، سارا ادھا سو کھادا سو۔ اے پتہ لگنا پیا کچھ کھادا ہوئے تو پیٹ تک ہوئی، پیٹ تک ہوئی نا۔ چاچا نہیں پہ گئی ہے۔ چاچا رٹا ہے، ایسا کم بننا سی، سموسا کھوا لیا، پر نہیں کھا لیا۔ تساں رٹا نے اس طرح پلوٹاں دیو۔ پلوٹاں کے زمانے نہ لینا جی۔ چاچا، کھانا چاہیے ایک اور سموسا۔ اور سناؤ؟ ٹھیک ہے۔ نہ، اس کو کھاساں، مزہ اچھنا ہے اس کو کھانے کا۔ اے کھانے والے لوگ آپ اتنا بکرا نہیں کھاؤگا۔ یہ کھانے والا ہے۔ اچھا۔ اے عوام کی پتہ۔ چاچا کیا بنے؟ عوام کی پتہ۔ چاچا انہوں نے کھانے والا ہے۔ نہ، نہ، عوام کی پتہ۔ عوام کی پتہ ہے۔ یار، عوام کی پتہ ہے، عوام تک نہیں رہنی۔ عوام اساں تک نہیں رہنی۔ ایسا عوام تک نہیں آ سکی۔ سمجھائی جانا جی۔ تے باقی ہن کیا سٹوری ہے؟ غبارے کنے؟ ہیپی برتھ ڈے، ہیپی برتھ ڈے غبارے۔ استاد جی غبارے۔ ہیپی برتھ ڈے غبارے دے۔ ملی جاتے۔ استاد جی غبارے دے۔ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ استاد جی کیا حال ہے؟ استاد ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک جی، اللہ نا شکر ہے۔ کئی جگہ سوں آئے؟ اساں رٹے نے آں۔ رٹے والے؟ رٹا شریف۔ اے بھی رٹے نا۔ مانی سارے سنگی ہے۔ آج کھا لیا سموسا بھی ہے نا، وہ بھی ادھا ادھا۔ پیار ہے نا۔ اے خلوص کا۔ خلوص کا پیار ہے، ساتھ تو دویا جائے نا۔ ہاں، بالکل۔ صحیح بات ہے۔ بھائی ادریس نال بھی سنگت ہی۔ ہاں، یہ گل ہے۔ باقی انہاں کی ہن غبارے چاہیے نے، کل انہاں نی ہیپی برتھ ڈے۔ ہاں جی، ماشاءاللہ جی۔ پورے ڈڈیال شہر ہی پھری تے آئے تے غبارے اتھوں لبھن گے انہاں کی۔ ہاں، بالکل۔ اتنا سستے لبھنے کیا ہے؟ چلو، کوشش کرساں دئی ہم سستے۔ مطلب فری دئی نا گفٹ؟ نہ، فری نہیں دینے۔ ایڈے بھی کون۔ اچھا، چاڑے نہیں دینے فری۔ چاڑے نہیں دینے۔ رٹے لے دئی ہوسن۔ انشاءاللہ۔ ایک غبارے والے دور رہ گئے، نکلو۔ کیس نویں کھلنے پے۔ پاپا اور پیچھے کڑنے پے، ایرا مارتا ہے۔ چاچا، تساں مرواسو۔ اے تساں مرواسو۔ تساں مرواسو۔ نال لئی تاں مرواسو۔ ساڑے ہونے مارنی پین گی۔ لگے نے۔ استاد جی غبارے۔ ہیپی برتھ ڈے والے۔ ہیپی برتھ ڈے۔ ہاں، ہاں، پنج غبارے۔ پنج ہو یا؟ ہیپی برتھ ڈے، غبارے آئی گئے۔ آ گئے جی، غبارے آ گئے جی، آ گئے۔ پھوک چاڑو نا لا۔ اک پھوک چاڑنی ہے۔ پھوک چاڑا، بھائی، چڑھنے کو۔ ساڑے اندر اتنی ہوا ڈکی ہے، کڈو نا باہر۔ اے لو، استاد کڈن گے جی۔ واہ جی واہ۔ اے ہیپی برتھ ڈے آ، 34 سالاں نا ہوئی گیا۔ 50 سالاں ویسے لگنا ہے، بنا 34۔ واہ جی واہ۔ استاد جی، سودا مارو غباریاں نا۔ سودا مارو جی۔ 2.5 روپیے۔ کتنے روپے نے کیا؟ استاد جی، کل میں کھڑے 5 روپیے نا سی غبارہ۔ وہ سمپل سی، سادہ۔ یہ پرنٹ ہے۔ میں تو رون اچھنا پیا۔ مہنگے ہوئی گئے۔ مہنگائی عروج پر ہے۔ استاد آنے گفٹ کریو سامنے غبارے۔ ایک، دو، سارے کلر نہ گھنو جی۔ چار۔ یہ دو، تو انہیں گنتی کونی اچھنی تے بھلی گئے نے گنتی۔ چھ، ست، اٹھ، اٹھ، نو، نو، 10۔ ایک بار پھر گنی گنے، اے نا پورے نا۔ 10۔ 10۔ واہ جی واہ۔ سارے کلر نے۔ 12۔ کیا کرسو؟ سارے بندے کی ایک غبارہ دیسو۔ 13، 14۔ اوہ ہو ہو۔ اج مالے سارا کم انہاں غباریاں بڑے کرنا ہے۔ انہاں گھر کو جانا۔ 15، 15، 15۔ 15 غبارے۔ 15۔ واہ جی۔ پیسے ویڈیو وچ دیسو یا بعد؟ نہ، نہ، ویڈیو دیسو۔ ویڈیو دیسو پیسے۔ کتنا لگیا؟ 150 روپیہ۔ نہ، نہ بابا، پیسے کو۔ استاد جی، غباریاں گنجائش کرے۔ گنجائش کرے نا جی، خصوصی۔ 50 پیسے چھوڑی دے۔ 50 پیسے چھوڑی دے۔ 15 غبارے۔ پتہ نہیں گنتی نہ ٹھیک کیتی ہے، پھر گنی گنو۔ اے لو جی۔ ٹھیک ہے جی دوستو۔ 15۔ ٹھیک ہے چاچا، خدا حافظ۔ گنتی پوری ہے۔ گنتی پوری ہے، چنگی گنتی ہے سائیں۔ سکول جانے رہے ہوئے۔ سکول نہیں کیوں نہ جانے ویسے۔ ہن ماحلے عوام کو نہ اجازت، غبارے شبارے ماحلے کافی خریدی گھندے جی۔ کافی چاہیے۔ تے اجازت دیو ہے، ذرا نیرا بھی پینا پیا۔ جی؟ آج راتی 12 صبح۔ 12 صبح۔ ہاں جی واہ۔ اسیں انوائٹ یا کوئی نہیں۔ اے ہن رٹے والے کو پوچھو، اساں کیا بائی سکنے ہاں۔ ہن دیو اجازت جی۔ فی امان اللہ۔ فی امان اللہ۔ فی امان اللہ، ڈائریکٹ۔